سلام، شما ویلکم منی یوٹیوب چینل ءَ۔ مرچی من یک نوکیں قریشی پیش داریں شمارا۔ درستاں پیسر ما یک مرگی کانائی دوچیں۔ دو سلسلہ کشیں، اے وڑا بندیکا دیما داری، گد توکا جنی، پشت نیمگا بندیکا کشیں، یک سلسلہ کشیں، یا مورگی زوری، یک سلسلہ کشیں، پدا بندیکا دیما داری، گد توکا جنی، پشت نیمگا بندیکا کشیں، دگہ یا مورگی زوری۔ مورگی کانا ما انچو دوچاں کنیں تاکہ مئے مورگی کانا بہلی۔ یا بر درستاں پیسر یا برے مورگی کانائی دوچیں۔ اگاں شما منی یوٹیوب چینل سبسکرائب نہ کتا، سبسکرائب بکنتے، گھنٹی بٹن بجنتے تاکہ من نوکیں ویڈیو بنائینی شمارا رساں، نوکیں چیز شمارا من پیش داری۔ او اگاں شمارا منی اے ویڈیو دوست بی، انچو کہ آدگہ ویڈیو گما لائک کمنٹی بدیتے گوں۔ او ہمینچو زیادہ شما شیئر کت کنے، منی یوٹیوب چینل شیئر بکنے فرینڈزانی گوما۔ و چیزے شما سرپد نہ بے، شما منا کمنٹ کت کنے، کمنٹ انت کہ بلک کہ پدا ما ریپیٹ کنیں شمئے ویڈیو دوچے اچی شما لوٹے۔ انو پورا یہ ابری ما ایشی انو دوچان کنی، مئے کانا ہلاس بی، مورگی کانا ہلاس بی، پدا ما ایشی سربرے دوچا دوچی۔ اے مزنیں دوچی نہیں، اے کسانیں دوچی ہو، اے گرانیں دوچی نہیں، ایشی شما سریگ سرا دوت کنے او جلابیان سرا دوت کنے اگر شما لوٹے۔ اے یک رنگی بندیکی و یک رنگی مورگی سرا من دوچگا ہاں۔ ایشی شما بلوچی رنگی مورگانی سرا و دوتک کنے، ہمو رنگی مورگانی سرا منی مطلب ایں۔ و بلوچی رنگی بندیکانی گما و دوت کنے اگر شما لوٹے۔ اے کسانکیں گلے انو من دوچینی شما پیش دارنی۔ بچارتے بے کانا بلے الی کانا الا، ایشی مئے کانا الے، ایشی مورگی کانا مئے الے، نو ایشی ما سربرے دوچا دوچیں۔ سربرے دوچا ادا یبرے ما ہشت سلسلہ کشی۔ ہشت رندا بزاں اے وڑا ما جنی نی یا شما سلسلہ کش اشار و جنے اشار شما وتی مرضی۔ بلے انچو ہشت رندا، ہپت رندا انچو بجنی شروعاتی۔ اے وڑا ما ڈک جنان کنی۔ ایشی چہ رند ما 10 مورگ زوریں۔ 10 مورگ زو، نو پیوکی دوچی ما۔ نو پیوکی سرا ما مورگاں زورا کنیں۔ یا بری ما جائیں پیوک، یا بری ما جائیں نی کشا یک سلسلہ کشی۔ یا مورگی شما جائیں نی او چار مورگ زوری۔ پدا یا سلسلہ کشی، یا مورگی شما جائیں نی۔ اے وڑا بندیکا کشی و چار مورگ زوری۔ ہمے طریقہ ءَ درائیں مورگانی شما ما چار چار مورگ زوران کنی رویں۔ چار چتو زورگانتی چار مورگ زوری اے وڑا۔ یا سلسلہ کشی و پدا کشے جائینی نی۔ دومی مورگ شما جائینی نی من مطلب ایں۔ ہمے چم اے دہیں مورگان، دہیں مورگانی شما ما جنان کنی، آخری ما دو مورگ یلہ دی۔ یا بر مئے وڑا شما جنیں درو چار چار، من چار چار زورگ، اگر شما لوٹے مستر بہ بی شما دوچ، شما گیشتر مورگ بزورے تری۔ ششیو کت کنے، ہما تری ہمینچو شما لوٹے، شما زرت کنے۔ ایشی ہم پورے انچو گولی بران کنے، زوران کنے، رویں تاکہ مئے پر بہ بی۔ دو مورگ جلا یلہ بی بلے۔ دو مورگ ما یلہ دیں، نو پدا کشا جنینی۔ شری سر بچارتم چو دوچگانتے۔ دو سے رند شما من ویڈیو بچارے، شری سر شما گڑا سرپد بے چو دوچگانتے۔ اشی بچا ای وڑ ما جائینی نی۔ یک سلسلہ کشی، پدا کشا جائینی نی، پدا گدا راستیگاں کئی۔ ای وڑا پدا دو سلسلہ کشی۔ ہمے چاریں مورگ جتگاں، ایشی درمیان جنی، شما جنی نی، انچو ای وڑا دو سلسلہ کشی، گولی روان کی۔ دو سلسلہ کشی و دومی مورگ شما جنی نی، چاریں مورگانی شما جنی نی ما درمیانا توکا۔ چو جنگاں تے ای وڑا۔ نو ایشی یبری ما انچو گولی انچو سادہ انچو جنا کن رونی۔ چاتے چتو جنگا ہنتی ما۔ اے وڑا ما جت، نو ایشی مشا ہلاس بی، نو ایشی کشا جننے، سیدھا اے وڑا جننے۔ چتو جننے اے وڑا۔ نو پدا ما ایشیا پشت نیمگا بندیکا کشیں یا سلسلہ کشیں۔ و پدا سربریگا دوچا ما دوچیں۔ سربریگا ما بندیکا دیما داری و ہمے چاریں مورگ استاں، چاریں مورگانی شما ما جنیں چار رندا، سے رندا، ہمینچو شما لوٹے۔ ما سے رندا جنگا ہنتی۔ یا یہ مورگی زوریں۔ و پدا درمیان کم کہ سلسلہ کشتہ دو، ایشیا ما انچو ڈک جنیں۔ ڈک جنیں، پدا دومی چاریں مورگانی توکا پدا ما سے رندا انچو جنیں۔ بندیکا دیما داریں و مورگی زوریں۔ ہمے طریقہ نو ایشی انچو ما پر کناں کنیں رویں۔ شما منی ٹک ٹاک پیج ءَ، انسٹاگرام پیج ءَ، فیس بک ءَ، درستانی نام بلوچی دابیں۔ شما منا اودا فالو بکنے تاکہ من نوکی نوکی دوچ، نوکی نوکی ڈیزائن، گود، ہرچی ما شمارا اودا پیش داریں۔ مئے کرا درائیں سروس استیں۔ شما لوٹے آرڈر کت کنے، منا میسج کت کنے ہمودا۔ ما شمئے آرڈراں زوری۔ و شما منی چینل ءَ بھی فالو بکنے، چینل ءَ بھی سبسکرائب بکنے۔ نوکی نوکی دوچو ما ادا شمارا پیش داری دوچگ واسطہ۔ شما من پیجاں فالو بکن تاکہ شمارا نوکی نوکی دوچ برساں، ما چطور چطوری دوچ، چطوری چیز آئٹم بہا کنی ما۔ من درست شمارا گڑا پیش داری یک یکا۔ انو ایشی سربر ما دوچیں ہلاس کنیں۔ گڑا بزاں مئے دوچ الی پدا شمارا پیش دارنی۔ اے گل چطور لگی؟ ایشی شما بلوچی رنگ سرا دوتکو کنے، ڈولدار لگی بلوچی مورگانی گوما، شش رنگی مورگانی گوما۔ و شش رنگی بندیکانی گوما لوٹے او ای دوچگ بی۔ و جلابی سرا لوٹے دوچے، جلابی سرا او انچو یک رنگے سرا دوچتے او ڈولدار بی۔ شری سرا بچاتے، دو سے رندا منی ویڈیو بچارے، گڑا نو سرپد بے ایشیا چتو دوچاں۔ و الے ادا، پدا ما بندیکا سندی، ما یک ٹکی دوتکا پیش دارگ واسطہ بس۔ زیادہ نہ دوتکا، یک ٹکی بس دوتکا۔ ایشی بچا اے وڑا لگی۔ اے شما پیش دارگ واسطہ ما یک دانگے دوتکا۔ اے سمپلی کسانینے و شوکیں دوچے۔